Bonjour, chers élèves. La deuxième partie de la correction des exercices de tension électrique. La dernière fois, on a arrêté dans le cours, ou bien dans l'exercice numéro 6. Attends. Donc, l'exercice numéro 6, voilà. Donc, on a déjà fait cet exercice. Donc, on passe à l'exercice numéro 7. Dans cet exercice, on a le circuit suivant. Il comporte un dépôt et une lampe. Ici, nous avons le branchement de l'oscilloscope. Donc, l'oscilloscope هو راسم التذبذب. إذا هاد Y c'est l'entrée وهنايا c'est la sortie. Donc هادي كنسميوها لا ماس. لا ماس علاش؟ لأنها مرتبطة بلا تيغ. دونك هادي كنسميها لا ماس. وهادي لونطري. مزيان. دونك لونطري مبرونشية مع لو بول نيجاتيف. و لا ماس اللي هي لا سورتي مبرونشية مع لو بول بوزيتيف. سي كلير؟ مزيان. Alors, la question, c'est déterminer la tension visualisée sur l'oscilloscope. إذن هاد la tension, est-ce qu'il est alternatif ou bien continu? Alors, je vois bien qu'on utilise un générateur de tension continue. إذن هاد le générateur ولا غادي نسميوه le pile. Donc, à chaque fois ملي كنشوف هاد le pile, راه هذا كيعطيني لا طونسيون كونتينيو ماشي التيرناتيف. داكور؟ دونك هذا كيعطيني لا طونسيون كونتينيو. قلت لكم ديجا ملي كنشوف لو جينيراتور داير هكذا فيه واحد الاشاره بحال هكذا، دونك هذا شنو كيعطيني؟ تيعطيني في راسم التذبذب كيعطيني واحد لا طونسيون كي التيرناتيف. وملي كنشوف لو بيل بحال هذا شنو كيعطيني؟ كيعطيني واحد لا طونسيون كي كوم سا كونتينيو، سواء غتكون بوزيتيف سواء غتكون نيجاتيف. بوزيتيف يعني الا كانت في هذه البلاصه، ونيجاتيف يعني الا كانت في هذه البلاصه. امتى غتكون بوزيتيف وامتى غتكون نيجاتيف حنا غنشوفو. بالنسبه لهاد لا طونسيون شنو كيعطيني هذا؟ واش كيعطيني لا طونسيون يو بي سي ولا يو سي بي؟ دونك هذا كيعطيني لا طونسيون يو سي بي. علاش؟ لان لونطري كاينه في لو بوين سي، يعني كيعطيني لا طونسيون يو سي بي. وملي غادي نبي نرسمها راه هي هادي. دونك فوالا لا طونسيون يو سي بي. تري بيان. Déterminer la nature et le signe de la tension mesurée. يعني اعطي طبيعه شنو قلنا. alors donc la tension mesurée est une tension continue de signe négatif. علاش négatif؟ لأن l'entrée مرتبط بالبول نيجاتيف و la sortie مرتبط بالبول بوزيتيف. كون كانت l'entrée هنا راه غتكون عندي واحد لا طونسيون بوزيتيف، واحد لو سيني بوزيتيف. الوغ هاد لا طونسيون غنشوفها في راسم التذبذب في هاد البلاصه هادي، غنشوفها في هاد البلاصه. سي كلير؟ Alors, troisième question, calculer la tension mesurée sachant que le déplacement vertical de la ligne lumineuse. يعني هذيك لا ليني اللي كتضوي تحركت ليا فيرتيكالمون، الديبلاسمون ديالها شحال؟ ناقص 3 ديفيزيون. يعني ديك لا ليني كاينه ليا في هاد البلاصه ناقص 3 ديال لي ديفيزيون. فوالا لا ليني. دونك هادي هي لا ليني، هادي اللي قلت لكم قبيله هنايا اما كتكون ليا الفوق ولا لتحت راه هي هادي. دونك هادي كاينه ليا لتحت. شحال باش كاينه؟ 3 ديفيزيون. et la sensibilité verticale de l'appareil SV شحال؟ 4 فولت par division. دابا شنو غنحسبوا لا طونسيون ميزوري. دونك اش غندير U تساوي لا sensibilité verticale فوا لي ديفيزيون. دونك عندي 4 عندي ناقص 3
يعني U غتولي لي 4 fois ناقص 3. إذا la tension mesurée c'est moins 12 volts. C'est clair? Donc c'est moins 12 volts. Vas-y. Donc on passe à l'exercice numéro 8. Soit le schéma du montage ci-dessous. Alors ici, on dit le pile, là, le générateur de tension continue, on dit les dépôles, les flèches le courant I qui est chargé là. Donc le courant c'est le courant numéro 1, غادي يجي لهنا وغادي يتقسم. Donc ملي غيوصل le point A غادي يتقسم. يعطيني le courant numéro 2. OK. Alors, Galia, quels sont les nœuds du circuit? قلت لكم بأن les nœuds هو فاش كيتجمعوا ليا 3 ديال لي برانش. يعني ها لا برانش الأولى، ها لا برانش الثانية، وها لا برانش الثالثة. إذا هاد لو بوان A راه سي اون nœud. ونقلب عاوتاني. دونك لو بوان C سي اون nœud. ونقلب لو بوان B سي اون nœud. D'accord? مزيان. Alors, les points qui sont mesurés ou là qui sont considérés comme les nœuds هو A, N, B. علاش خدينا N؟ حيت لا ميم شوز. دونك N عندك هاد لا برونش الأولى، الثانية، الثالثة. دونك راه حتى سي، حتى سي سي اون برونش. علاش ما خديناش سي؟ حيت راه عندنا A، عندنا A هنايا. مزيان. 2 on donne نعطي I1 0,6 ampères, I2 0,2 et 3 0,1. Calculez les intensités I4, I5, I6. Alors, finir I4, c'est là. I5, c'est là. I6, c'est là. Donc, qu'est-ce que je dois faire? Je dois utiliser la relation, la loi des nœuds. La somme des courants entrants égale la somme des courants sortants. نمشيو لو نو A هو هذا. شنو هما لي كورون انترون؟ هو I1. شنو هما لي كورون سورتون؟ I2 و I4. إلا كتلاحظوا راه هنايا عندي I1 كيجي حتى لهنا تيتفرق، هنايا I2 وهنايا I4. دونك هادي لا سوم دي كورون انترون هو I1 تساوي لا سوم دي كورون سورتون. إذا لا سوم ديال لي كورون سورتون هو I2 بلس I4. إذا I1 تساوي I2 بلس I4. مزيان. إذا هنا قال لي قلب لي على I4. دونك I4 هي I1 ناقص I2. I1 هي 0,6 ناقص I2 هي 0,2. غنلقاها 0,04. دونك هاني لقيت I4. ندوز دابا ل I5. دونك لو نو N. نمشي لو نو N. فين هو لو نو N؟ هو هذا. إذا عندي I5 هنايا، عندي هنايا I6 وعندي هنايا جو بونس سي I1. داكوغ. دونك I1 إذا لا سوم دي كورون انترون إيغال لا سوم دي كورون سورتون. شنو هو لا سوم دي كورون انترون؟ هو I5 بلس I6. لا سوم دي كورون سورتون هو I1. دونك I1 تساوي I5 بلس I6. داكوغ. On passe le nœud B. فين هو لو نو بي؟ هو هذا. إذا لو كورون انترون هو I4، لو كورون سورتون هو I3 I6. إذا عندي 4 إيكال 3 بلس 6. داكوغ. نمشي دابا نقلب على I5 ولا نمشي نقلب بعدا على I6 باش نجبد I5. إذا نمشي غنقلب على I6. علاش نسبق I6 هي الأولى؟ علاش؟ لأنه هنايا إلا بغيت نقلب على I5 ما كنعرفش I6. داكشي علاش ما غاديش نسبقها. نمشي نقلب على I6 هو الأول عاد نرجع لهادي. إذا نقلبوا على I6 هو الأول دونك I6 سي I4 موان I3 غنلقاها 0,3. من بعد نرجع نقلب على I6 I5 دونك I5 هي 0,3. C'est clair? J'espère que c'est clair. On passe. On donne les tensions UPN. Donc on a UPN 24, UPA 12, UAC 8, UBC 6.
représenter les flèches des tensions UPN, UPA, UAC, UBC, UCN, UAP, UEF. بداو ب UPN. Donc UPN le voilà. علاش لو UPN غادي ليا مع اي واحد؟ علاش؟ لان هذا سي ان جينيراتور، وفي لو جينيراتور تيكون لا طونسيون في لو ميم سونس كو لو كورون. دونك هذا سي UPN. داكور. دوزو لو UPA. دونك نسميو هذا UPN. UPN. دوزو لو UPA. لو فوالا. UPA هو هذا طالع الفوق. علاش طالع الفوق؟ هذا سي ان ديبول، دونك هذا سي ان ريسبتور غيكون في لو سونس كونترير. دونك هذا سي UPA. Très bien. On passe. UAC. فين هو UAC؟ لو فوالا. دونك لو كورون غادي لهاد الجي، دونك UAC غيكون في لو سونس كونترير. دونك هذا UAC. Pardon. On passe UBC. فين هي UBC؟ لو فوالا. دونك لو كورون طالع، دونك UBC غتكون نازله. دونك هذا UBC. فوالا. دونك on passe UCN. فين هي CN؟ لو فوالا UCN. هذا UCN. Voilà. On passe UAB. Le voilà. Et on passe UBE. Le voilà. UEF. UAB هو هذا، وبقى لنا UEF. Le voilà. Donc هذا UEF. مزيان. دابا قال لي كالكولي لي طونسيون UCN, UAB, UBE, UEF. دونك فين كاينه UCN؟ UCN هي هادي. داكور. دونك هي هادي. دونك غادي نستعمل هاد لا بوكل. غنستعمل هاد لا بوكل. دونك هنا غنستعمل لا سوم ديال لي طونسيون. هنايا هذا سي ان جينيراتور، دونك غندير ليه لو نيجاتيف، وهادو سو سون دي ديبول غندير لهم لو بوزيتيف، بحيث ان لا سوم ديال هاد لي طونسيون كامل تيساوي ليا زيرو. ملي كيساوي لي هاد لا سوم كيساوي ليا زيرو، اذا هذيك لي نيجاتيف غنجيبها للطرف الاخر غتولي لي بوزيتيف اللي هي هادي. دونك هي ولات ليا بوزيتيف. دونك UPN اش كتساوي ليا؟ كتساوي ليا UPA زائد UAC زائد UCN. اش مطلوب مني هو UCN. دونك غادي نجيب هاد UCN غنلقى فيها 4. فوالا. UCN هي UPN ناقص UPA. دونك غتلقى فيها 4 فولت. فوالا. دونك UCN غنلقى فيها 4 فولت. دونك UPN ناقص UPA ناقص UAC. داكوغ. غنلقى فيها 4 فولت. مزيان. دونك ندوزو ل UAB. دونك UAB فين هي؟ دونك فوالا AB. دونك غناخد هاد لا برونش، غندغول عفوا هاد لا بوكل. دونك لا سوم ديال هاد لي طونسيون كيساوي ليا زيرو. اذا UAB بلس UAC بلس UCB كلا زيرو. اذا UAB هي لو نيجاتيف. دونك غتكون عندي UAB هي ناقص 2 فولت. دونك 12 UEF. بالنسبه ل UEF راه هي لا سوم ديال UCN زائد UB هي هادي زائد هادي. ملي كنجمع هادي مع هادي كتعطيني هادي كامله. دونك غتعطيني ناقص 2 فولت. سي كلير. دونك هنا شنو استعملنا لا لوا داديتيفيتي، يعني قانون الاضافيه التوترات. شنو كندير ناقص الا كيكون عندي جينيراتور، كندير زائد اللي تيكون عندي لي ديبول. هادشي كامل تيساوي ليا زيرو، وكنخرج داكشي اللي بغيت. دونك هادشي اللي كاين. سي اون ديدوير UFE. دونك UFE شنو لقينا حنا في UEF؟ لقينا فيها ناقص 2 فولت. اذا UFE هي 2 فولت. سي كلير. مزيان. دونك اون باس على ديرنيير اكزرسيس. طولنا شويه. إذا on considère le montage d'un circuit électrique ci-dessous, on donne UCT 4 volts, UBG 10 volts. Donc quelles sont les branches et les nœuds? Donc les branches عندي 1 2 3 4 5 6. Donc on a 6 branches. Les nœuds هما B. علاش؟ لأن كيتلاقاو فيه 3 ديال لي برونش. عندي C حتى هي 3.
وعندي اف هي حتى هي 3 عندي جي حتى هي 3 دي قلناها فوالا مزيان. كالكولي لي طونسيون UCF UFT UDE. الوغ بغينا حنايا نكالكوليو UCF اشنو كنعرف دونك عندي هادي مع هادي مع هادي سو سون اون باراليل. اذا هاد لي طونسيون كاملين كيتساويو. اذا لا طونسيون UAH مع لا طونسيون UBG مع لا طونسيون UCF كتساوي لي 10 لانهم سو سون اون باراليل. اذا كيتساويو. بقى لي دابا نمشي نقلب على UCF. اذا عندي UCF اللي هي نشوف واش فوالا نشوفو هنايا دونك عندي UCF زائد UCD دونك CF زائد UCD دونك هادي زائد هادي زائد هادي كتساوي ليا 0. شنو استعملت هاد لابوكل. من بعد غنجي نستعمل هاد لابوكل داكوغ. دونك ملي نستعمل هاد لابوكل لا سوم غيولي ليا 0 غنجبد هاديك اللي بغيت. اذا UFD هي ناقص 14 دونك هاني لقيت UFD. نقلب على UDE دونك غنمشي لهنا UDE نستعمل هاد لابوكل. اذا UDE زائد UFD كتساوي 0. اذا UDE هي 14 فولت. وبالنسبه ل UCF راه لقينا فيها 10 فولت. سي كلير مزيان. 3 représentées par les flèches les tensions UCF UFD et UDE. donc UFD هي هادي دونك هادشي راه سي تري فاسيل ماشي شي حاجه اللي صعيبه. UCF هي هادي et la dernière c'est UDE donc UDE راه هي هادي. c'est clair. donc j'espère que vous avez bien compris. et الا وصلتوا لهاد البلاصه هادي كتبوا لي كومونتير في لا فيديو هذاكم باش نعرف شكون تفرج. et merci bien sûr غادي نديرو واحد دي زيكزيرسيس غنعطيهم لكم باش نحسبهم لكم في النقط ديال الدوره الثانيه ان شاء الله.